تنهنجو ڪندين تي لب مٺا پوء ڇا لئه اسان. آ اهو وري ڪير آ يار صفا هي لال ڪنوار لڳو پيو آ لڳي ٿو ڪو ٻاهر جو ماڻهو آ آهي ته ماشاءالله پيارو ڪپڙا به ٺاهينس ٿا سائين ماشاءالله باڊي ته ڏسيس هلي هلي لڏڻ تنهنجو لوڏ گهمڻ ڏس گهمڻ ڏسانس ته سهي. آ تڪ ئي ٿو واهه. To the left, to the right. To the left, to the right. Come on, come on. To the left, to the right. ڏاڍو مان سان دل لڳي اٿس گهڙي گهڙي ڏسي ٿو هلي ٿو وري بيهي ٿو. بس ڏاڍو توهان جو مان کي لوڏ وڻي ويو. بس مان ته گهر وڃان پيو. مان چيو اسان جي ملڪ ۾ اهو ڪهڙو ماڻهو آيو آ، ان سان به اسان ڀلا ٿورو ڪچهري ڪيون. اسان به ماشاء الله سهڻا ماڻهو وڻندا آهن ڏاڍا اسان کي. اسان معنيٰ پيار ڪرڻ وارا ماڻهو. مان جو ڀاء آهي وسايو، ان جو به زال ڪنو آهي اهڙو جو صفا ائين مينهن آهي ڄڻ ته گهر ۾ ويٺو آهي ٿيو ته ڄڻ ڪروڌ سڄو ڏينهن. بس اسان به اهو چئون ٿا ته ڪو سهڻو ماڻهو اچي وڃي نه ته ماڻهو وري ان سان محبت ڪرڻ جو وري پنهنجو هڪڙو خيال هوندو آهي. اٿي ڪا غيرت حياء ها اٿي ڪا غيرت حياء تهان جهڙن ٻلن جي ڪت نياڻيون نٿيون ٻاهر نڪرن جو گهمن ڦرن. ڀڄي ٿو ته تون هتي اما هئي ڇا؟ اما هئي ڇا؟ مان ته مذاق ڪيان پيو. اما هئي. ڀاڄئي ههڙي ڏائڻ آ، ڀاڄئي ههڙي بلا آ، ڀاڄئي هيئن آ، مان توکي اتان کان وٺي تاڙيان پئي ته ڏسان پئي ته هن کي غيرت ڪيتري آ. اڙي هيڏي هيڏي آ، هيڏي آ تون هيڏي آ، الطاف هيڏي آ. پڇ هيڏي مان توکي ٻڌايان مان مذاق ڪيان ٿو هي ڀاڄائي سان ها نه؟ توکي چيم نه مان ڀاڄائي ٿي مذاق ڪيان ٿو ها نه؟ بس. اهو ته بندوق رکي اٿم ٻڌي ها ڪندو ها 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 چريا کريا جيڪي اهي توکي حيا ۽ غيرت آ تنهنجي اچي اچي اڄ وسايو جا گهر ۾ تون هوندين جا مان هوندس اڄ وسايو اچي حيا اٿئي پاڙي جي ڪا ڇوڪري ڏسي ٿو نياڻي ڏسي ٿو ڪتي وانگر لوس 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 او گهر تائين ٿو پئي هاڻي ته بجو ڄڻ به منهنجي دل نه پئي چئي توکي بجو ڄان ڇو جو بجي کي حيا ٿو ٿئي ته هي بجي کان وڌيڪ لعنتي رهن. باجي تون سمجهين ٿي نٿي نه پا مان ائين معنيٰ مذاق ڪيو مان. اها مذاق ڪئي. ها نه. مان هتو کان وٺي تاڙيندي پئي اچان ڏسندي پئي اچان ته ڏسان ته ڪاٿي ٿو لوڻا هڻي ها مڇان ڦرڪن ئي پيون تو سمجهيو ته ڀاڄئي آ ڀاڄئي هجي ها ته تون اتي ئي پڇ ڪيون ڀڳو وڃين ها. بس هاڻي خوار نه ڪر مان کي عزت مان جو رک بس هي هاڻي هي توکي بس ميڙ ٿي. ڇا جو ميڙ آ مان گهر ۾ نه رهڻ ڏينديمانء اڄ جي گهر نه پيو آ نه اڄ جا وسائي سان هڪ هڪاڻي ڪندس. ڀاڄي امان هي اسان جو تون اسان جو امان هي اسان جو ابو به تون آ هاڻي تون ادي کي ٻڌائيندي اسان کي تئو ملرائيندي ڇا هروڀرو. ادي کان بوٽ هڻائينديمانء گهر مئون ڪڍائينديمانء ذليل ڪنديمانء جو ڪا پاڙي جي نياڻي ٻاهر نڪري نٿي ساهه ڪري ها صبح جو به اهو سوير اٿي ٻوٿ ڌوتيون مڇان ڪرڻيون اسڪولن جي اڳيان بيٺو آهيان نياڻيون گهمن ڦرن ٿيون توهان جهڙن بي حياون کان گهڻيون نياڻيون بند ڪري ڇڏيون ماڻهن پڙهائين ئي نٿا ته اهي بي حيا لچا وتن ٿا ٻاهر لوڻا هڻندا. مسئلو اهو آهي منهنجو اما و منهنجو ابا منهنجا ڏاڏا منهنجا چاچا ڪريم بخش مسئلو اهو آهي مان يقين ڪري مان کي خبر نه هئي جو ڀاڄائي آهي بس مان صحيح ٻڌايو. ڀاڄائي آهي مان ڪريم بخش به آهيان مان ڏاڏهين شهمير به آهيان مان توکي ڇڏيندس ئي نه مان چوانء ٿي ته گهر هل. گهر هل ته تنهنجي خبر وٺان. ڀڄي هاڻي الاء جي ڊوئي ٿي بس ادي کي نه ٻڌائجانء تون جاڏي وڃين پيو ڀلي وڃ مان بس گهر ٿو وڃان مان باقي معاف هاڻي مان جاڏي به وڃان تاڏي تون خوش ٿي ويندين ها توکي 20 ڪو کيسي ۾ وجهي ته بس پوء تو وت ڪڏ ڏيندو حياء غيرت نه ٿئي حياء غيرت نه ٿي مان چوانء ٿي بي حياء اهي ٻاهر گهٽين ۾ جيڪي لوڻا توڙي پاڙي جون نياڻيون ٿيون گهمن ته توهان جهڙا لوگها ان جون پڙهايون بند ٿي ويون نياڻيون. اسان جون نياڻيون اما نه سهي ٻچا نه سهي اهڙي ڳالهه نه توهان هليو هيئن پيا نه ڀاڄي مان کي ڏسي اڃا وري تون هيئن هليو ته مان چيو الائي ڪير آ. ها الائي ڪير به هجي ڀاڄائي هجي ڪو پاڙي جي ڪا نياڻي هجي ته شناس هجي ڪو اکر غيرت جو هجي هي شهپر ڇا تي رکياسين هيڏا شهپر رکيون گهمندو ٿو اتي اڄ توسان جهڙي تعدي ڪندم گهر نه اچجان مان چوانء ٿي در تي توکان ڪتو چڱو آ ڪتو ڌاريندس توکي به هنڌ ٽپا ڏيندس. مان کي ڪهڙي خبر امان جو تون اهڙا ڪپڙا پائي ڳاڙهه لال ڪنوار ٿي ڪري رستي ۾ گهمندين ته ظاهر آ ماڻهو ته مرد آ نه. بس مان کي معاف ڪرجان او اما، او اسان جي امڙ، او چاچا ڪريم بخش، او خدا بخش. ماري ڇڏي مان کي ڪهڙي خبر ته هي پنهنجو سامان نڪرندو. او خدا بخش، او ابا الله ورايا. ماري ڇڏي مان کي ڪهڙي خبر ته هي پنهنجو سامان نڪرندو. هي ڳاڙها ڪپڙا پائي اهڙو ابو الله وارا بيٺو ٿي وڃي.